بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ دے ادب، ثقافت تے تاریخ تے مبنی ہفتہ وار پروگرام تھل رنگ دے نال تہاݙا میزبان تے تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ تے پروگرام تساں فیس بک تے لائیو ݙیکھ سڳدے ہو تے ایندے وچ اپݨے میسج دے ذریعے شامل وی تھی سڳدے ہو۔ اڄ ساݙے تھل رنگ دے مہمان ہن سئیں، مہان ہستی ہن سئیں، محتاج تعارف شخصیت کائنی۔ سرائیکی زبان و ادب، ثقافت تے تاریخ دے سنڄاپو دانشور سئیں محقق، لکھاری تے سئیں پروفیسر ڈاکٹر حمید حسن ملغانی سئیں ہن۔ اساں انہاں کوں لیہ ٹی وی ایچ ڈی دے اسٹوڈیو وچ welcome آہدے ہیں، لکھ بسم اللہ آہدے ہیں۔ ٻہوں مہربانی سئیں شمشاد صاحب، ٻہوں شکریہ تہاݙا۔ خاص طور تے عبدالرحمن فریدی صاحب جیڑھے انداز نال ایں سلسلے کوں ٹوری پئن، اڳونہاں کیتی پئن، تاں ظاہر ہے علاقے دی وی خدمت ہے، تساں نال نال ہفتہ وار پروگرام کریندے پئے ہو۔ تاں تھل دی خدمت صرف نہیں بلکہ پورے وسیب دی۔ پورے وسیب دی ہے۔ کیونکہ تھل رنگ اساں اس واسطے آہدے ہیں کہ ایندے وچ موجود جیڑھے لکھاری ٻیٹھن، جی۔ انہاں تک ساݙی اپروچ تھیندی پئی ہے۔ بالکل۔ تے اس واسطے، لیکن ڳالھ مہاڑ ساݙی پورے سرائیکی وسیب دی ہوندی ہے۔ جی۔ تے اس واسطے ایندا ناں تھل رنگ ہے سئیں۔ بالکل صحیح ہے۔ تے تہاݙے اساں تھورائت ہیں۔ ایویں سئیں دے پروڈیوسر ہن، سئیں ساݙے عبدالرحمن فریدی سئیں۔ ٻہوں ہی اچھے پروگرام ایں پلیٹ فارم توں پیش کیتے ویندے پئن۔ تے میں سامعین تے ناظرین کوں ݙسی ونڄاں کہ تساں ایندے وچ شامل تھی سڳدے ہو۔ ایں پروگرام وچ شامل تھیوݨ دا طریقہ کار اے ہے کہ تساں فیس بک تے لیہ ٹی وی ایچ ڈی کوں سرچ کریسو، اوندے وچ پروگرام تھل رنگ کوں کھلیسو تے اتھاں کمنٹ کریسو، اپݨے علاقے دا ناں، اپݨا ناں لکھ کے بھیجیسو، ساݙے تئیں تہاݙی رائے وی پہنچ سڳدی ہے، تہاݙا ناں وی پہنچ سڳدے۔ بالکل جی، اتھاں میں کہ ݙسیندے پئے ہوئے، کئی دوست پچھدے پئن، ساݙے اپݨے کوں وی پچھدے رہ ڳئے۔ ظاہر ہے کہ ہک ناں وی بڑا تساں اہم ساݙے سرائیکی ادب دا گھدے، ڈاکٹر عصمت اللہ دا۔ جی ہاں۔ انہاں نے پچھے، جی ہاں۔ انہاں کوں عصمت اللہ شاہ۔ عصمت اللہ شاہ، ٻہوں وݙا ناں ہے۔ فریدیات دے حوالے نال انہاں دا کم ہے۔ فریدیات وی ظاہر ہے انہاں سرائیکی حوالے نال کیتا ہوئے۔ جی۔ اور سرائیکی کالج دے وچ جتنے ساݙے پروفیسر ہن، جی۔ انہاں وچ جیڑھے ݙو سینئر پروفیسر ہن، او انہاں وچ شامل ہن۔ شامل ہن، جی۔ اساں انہاں کوں وی welcome آہدے ہیں۔ کیونکہ ݙوہیں سید ہن، مختیار علی شاہ جی، جی۔ تے ول ڈاکٹر عصمت اللہ شاہ۔ ساݙے پروگرام کوں پروفیسر ڈاکٹر مزمل حسین سئیں وی ݙیہدے پئن سئیں۔ ساݙے سرائیکی دا ٻہوں وݙا حوالہ ہن، ساݙے لیہ دا ٻہوں حوالہ ہن، ساݙے وسیب دا حوالہ ہن سئیں۔ تے ایویں سئیں، ملغانی سئیں، تساں بڑی مہربانی تہاݙی کہ وقت کڈھے وے سئیں۔ تے ڳالھ مہاڑ دا ایویں سلسلہ شروع کریندے ہیں کہ جیڑھا نواں نوجوان ہے ساݙا وسیب دا، او اس وقت جڑیا پئے صرف سوشل میڈیا تے۔ جی بالکل، اڄ کل ڳالھ ہی سوشل میڈیا دی ٻہوں زیادہ، جی ہاں۔ ٹردی پئی ہے کہ کتاب نال تعلق، جی ہاں۔ جیڑھا ہے او رفتہ رفتہ ایں انداز نال ہی بݨ سڳدے۔ اساں کتاب دا تعارف اگر اتھاں کرویندے رہ ویسوں، سوشل میڈیا تے ڳالھ، جی بالکل۔ ٹریندے رہ ویسوں، ایویں ہے کہ نویں نینگر، نویں نوجوان کوں، جی۔ انہاں واسطے تہاݙا تعارف کرواوݨا چاہندے ہیں، ورنہ پورا وسیب تہاکوں ڄاݨدے۔ تساں اپݨا مختصر تعارف ݙسیسو تے اوندے بعد تعلیم اور اپݨے گزری وہاݨ دا تھوڑا جیہا حال ݙیسو ساکوں۔ جی بالکل صحیح، میں چونکہ ڳالھ اساں کئی دفعہ ایہا کریندے سے کہ تھل اور دمان آپس وچ ٻہوں ہک ڳوڑھا تعلق ہے۔ ݙوہائیں کندھیاں پار اروار دے جیڑھے اے سلسلے ہن، اے سندھ they are تے سندھ دے پار، بالکل۔ ݙوہیں حوالے اہم ہن ساݙے واسطے۔ تاں میݙا جیڑھا ڄم پل ہے، او ہک سرائیکی ادب دے حوالے نال ݙٹھا ونڄے وی، ویسے علمی ادبی حوالے نال ݙٹھا ونڄے وی، ہک چھوٹا جیہاں قصبہ، ویسے چھوٹا جیہاں نہیں، لیکن ہک قصبہ ہی ہے، جی، جی۔ سوکڑ دے ناں نال، جتھاں ملغانی سارے آباد ہن۔ جی، سوکڑ۔ تحصیل تونسہ، ہݨ تاں خیر ضلع دا حوالہ بݨ ڳئے، تاں تونسہ دے بالکل قریب ہے۔ جی۔ تاں اتھوں نال میݙا تعلق ہے۔ میں مڈل تک تعلیم مڈل سکول سوکڑ اچ حاصل کیتی ہئی۔ ماشاءاللہ۔ اوندے بعد میݙا یعنی تھل نال ہک مستقل ݙوجھے لفظیں ڳانڈھا تھی ڳیا۔ بالکل۔ کہ میݙی میٹرک، میں سن 75 اچ میٹرک کیتی۔ اچھا۔ ایم سی ہائی سکول لیہ توں۔ اچھا۔ میں یعنی 73 اچ اتھاں داخلہ گھدا اور 75 اچ میݙی میٹرک تھئی۔ ٹھیک ہے۔ اوندے بعد میں اتھاں، بلکہ جتھاں ہݨ ٻیٹھے ہیں تھے، جی، جی۔ ایندے نزدیک ہی ہے کمرشل انسٹیٹیوٹ۔ ہاں جی، بالکل۔ جی، ڈاکخانے دے نال پروں کمرشل انسٹیٹیوٹ، ہݨ تاں ظاہر ہے کمرشل انسٹیٹیوٹ ہی ول بعد وچ کالج روڈ تے اوں پاسے لڳا ڳیا، ول او کامرس کالج بݨ ڳیا، ول او سلسلہ۔ اتھوں میں سی کام، بی کام کیتا۔ اوندے بعد روزگار دے سلسلے، کیونکہ میݙے والد صاحب ہک جے وی مدرس۔ اچھا، ماشاءاللہ۔ کیا نام پاک؟ الہی بخش۔ الہی بخش۔ حاجی الہی بخش، ہاں، بڑا حوالہ ایندا۔ تے او ول میں اتھوں کنے جئیں ویلے جو کیتی، جی۔ تاں میں ملازمت دے سلسلے وچ، جی۔ میکوں ونڄݨ دا اتفاق تھیندے بلوچستان۔ کیونکہ خاص طور تے میں دمان دی اگر ڳالھ کراں، دمان دے بہت سارے لوگ جیڑھے ہن نا، او بلوچستان توں نوکری دے حوالے نال ہک دفعہ ضرور ویندن۔ اتھاں اے تھیا کہ میں سن 80 وچ، میں، میرا چھوٹا بھائی ہے اپݨا عبداللطیف مرغانی، لطیف مرغانی دے نال نال شاعری وی کرݨا رہ ڳئے۔ جی، جی۔ تے خاص طور تے ساݙا ہک عزیز ٻہوں، اتھوں دا لیے نال وی ہے، جو اوندا اہم ہک تعلق ہے میرے۔ صحیح۔ تاں او میرا ماموں زاد بھائی عبدالقدوس ساجد۔ ہاں، بالکل صحیح، بالکل۔ اساں ترائے بندے کوئٹہ وچ کٹھے تھئے۔ 80 دی ڳالھ ہے، سن سن 80 دی، واہ، واہ، واہ۔ اتھاں ساکوں سرائیکی حوالے نال تھوڑا جیہاں لکھݨ پڑھݨ دا شوق ایں انداز نال ہا، سݨݨ دا زیادہ ہے۔ اقبال سوکڑی دیاں چیزاں، خاص طور تے، یا پرواز قیصراݨی دیاں، یا ایں قسم دا ماحول تاں بلوچی ہوندا ہوسی، لیکن تساں سرائیکی دے حوالے نال اتھوں جا ہاوے۔ یا جیڑھے اتھاں سرائیکی حوالے نال ہی سارا اتھاں چونکہ ایہو چلدا ہے۔ ٹھیک ہے۔ تاں او رل کے بعض اوقات ایویں تھالی گھڑے وی لا ٻاہندے ہاسے۔ واہ واہ۔ سݨݨ دے حوالے نال۔ صحیح۔ پچھے اے تھیا کہ اساں اتھائیں کجھ سرائیکی دوستاں نال ملݨ جلݨ شروع کیتا، ادبی دوستاں نال ملݨ جلݨ شروع کیتا۔ حالانکہ عمر دا ایݙا سارا ایہو نہ ہئی، لیکن ہک شوق دی ڳالھ ہے۔ شوق، شوق ہے۔ اوں ویلے ڳالھ جو تساں بلوچی دی کیتی، اساکوں ہک اخبار، رسالہ بلوچی دنیا اتھاں ملݨ پئے ڳئے۔ اچھا، بلوچی دی۔ ملتان توں عمر علی خان۔ عمر علی خان دا بھائی ہئی چاکر خان۔ چاکر۔ چاکر خان بلوچ، او کوئٹے توں کڈھدا ہئی۔ اچھا، اچھا۔ چھپدا ملتان توں ہئی۔ ٹھیک ہے۔ سیٹلائٹ ٹاؤن کوئٹہ وچ اوندا دفتر ہوندا ہئی۔ صحیح۔ اتھوں رسالہ شائع تھیندا ہئی۔ اوندے بعد اے تھیندے کہ جئیں ویلے او رسالہ اساں ݙٹھا، اتھاں ہی ساکوں سرائیکی ادب وی ݙسݨ اچ آیا۔ عمر علی بلوچ نال ول اساں رابطہ کیتا۔ ٹھیک ہے۔ اساں سرائیکی ادب منگواوݨ پئے ڳیوسے۔ ٹھیک ہے۔ سرائیکی ادب جو منگواوݨ پئے ڳیوسے، ہک سرائیکی ادب ساݙے کولوں آندے، اوندے وچ لکھیا ہویا ہوئے کوئٹے دا نمائندہ فاروق آتش۔ اچھا۔ سب توں بڑا اے تھیا کہ اساں ہک دوست کنے ٻئے جیڑھے ادب نال ڳانڈھا رکھݨ والے ہن۔ صحیح۔ یار فاروق آتش کون ہے؟ صحیح۔ جیڑھا سرائیکی، ول اوندے کجھ مزاحیہ مضمون وی اساکوں پڑھݨ اتھاں ملدے ہن سرائیکی ادب وچ۔ اچھا۔ ہݨ سرائیکی ادب، سرائیکی یعنی کہ پڑھݨ دے سلسلے شروع کیتے۔ ٹھیک ہے۔ تاں آخر سب کوں کہیں بلوچی والے کنے پچھے سے، پشتو والے کنے پچھے سے، ادب دا ڳانڈھا رکھݨ والے جیڑھے ہن۔ صحیح۔ ساکوں کہیں نہ ݙسیا جو کوئی فاروق آتش وی ہے۔ جی۔ آخر اے تھی آ ڳیا، اساں عمر علی بلوچ کوں خط لکھیا، ظاہر ہے او ٹیلیفون دا دور نہ ہے۔ صحیح۔ اساں خط لکھیا بھئی اے جوان کتھاں؟ اے جوان کون ہے، کتھوں ملسی، کیا پتہ انہاں کوئی ایسا بندہ۔ انہیں ساکوں اوندا ایڈریس بھیجا کہ او تہاکوں اسٹیٹ بینک اچ ملازم ہے۔ ملازم، اچھا۔ اساں اسٹیٹ بینک پہنچ ڳئے ہیں۔ اسٹیٹ بینک پہنچ کے جیڑھے ویلے ڳئے ہیں، اتھوں پتہ لڳے کہ اساں پتہ کیتے کوئی فاروق آتش ناں دا، کوئی وی نہ ݙسے کہ فاروق آتش وی ہے۔ او ایسا کوئی فاروق ناں دا بندہ ہے ہی تھا۔ ٹھیک ہے۔ جیڑھا سرائیکی ٻولݨ والا، او بندہ ہک ٻیٹھے ہوئے چنڈ اچ فاروق ابدانی۔ اچھا، تاں اوں تے پہنچ ڳیا، فاروق آتش توں ہی ویں؟ تاں انہیں یکدم اے چھرکی بھری ہوں۔ یعنی جو میں فاروق آتش دے ناں نال ڄاݨݨ والا کون آ؟ میں تاں فاروق ہمدانی دے ناں نال ڄاݨدے۔ صحیح، صحیح۔ ول اساں ݙسیا، پریشان نہ تھی۔ کہ کیا ایہو ہے۔ تاں ول ظاہر ہے کہ تعلق بݨیا۔ جی۔ ایویں چار پنج بندے رل کے ول اساں اتھائیں ہک سرائیکی ادبی سنگت دا منڈھ لتھا۔ اچھا، اے یعنی کہ سن 80؟ سن 80 دی ڳالھ ہے۔ واہ، وݙی ڳالھ ہے۔ تاں اساں سرائیکی ادبی سنگت دا جیں ویلے منڈھ ٻدھا تاں اوندے بعد اساں ہک ادبی حوالے نال نور محمد ہمدم صاحب ہن۔ اچھا۔ او وی ساݙی قوم نال، ملغاݨی نال تعلق رکھیندن، پروفیسر ہن۔ اچھا، اچھا۔ انہاں، لیکن او کافی عرصے توں کوئٹہ وچ مقیم ہن۔ صحیح۔ سبی اوں ویلے انہاں the service ہئی، اردو دے پروفیسر ہن۔ ٹھیک ہے۔ اساں انہاں کنے پچھا کہ انہاں نال رابطے رہیوسے، لکھدے پڑھدے ہن چونکہ او وی۔ اساں سرائیکی ادبی سنگت دے حوالے نال ایہا کیتی، کوئی اساں کوئی پروگرام کرݨ چاہندے ہیں، کوئی ڳالھ، مشاعرے، کوئی ایہی قسم دی ڳالھ۔ انہاں آکھیا، سر، تہاکوں ہک بندہ ݙسیندے ہیں، تساں اوں کوں نال رلاؤ تاں تہاݙی ڳالھ اڳوں تے کافی ٹر سڳدی ہے۔ اچھا۔ تاں او چلو ٹھیک ہے، ݙسو۔ انہیں ساکوں ملوایا امداد نظامی صاحب۔ امداد نظامی۔ امداد نظامی۔ امداد نظامی دا ہک ٻہوں وݙا ناں ہئی۔ جی۔ تاں اتنا وݙا ناں کوئی کائنا اوندے کولوں۔ کوئٹہ وچ وݙا ادیب اوندے کولوں ساکوں نہ ملدا پیا ہئی۔ ساکوں پتہ ہی نہ ہا جو او بندہ سرائیکی جا ٻولݨ والے۔ بس، او چونکہ زیادہ کراچی رہ ڳیا ہے۔ صحیح۔ پچھے پتہ لڳا، او کوٹ مٹھݨ دا ہے اور خواجہ فرید دا خاص معتقد ہے۔ اچھا، واہ، واہ۔ بس، انہیں نال ملاقات کر کے انہاں کوں اساں ول چیئرمین توں تنظیم دا بݨایا۔ اوندے بعد او تنظیم جیویں اٹھی، ہاں۔ تاں بس او تاں ساکوں، ایہے جیڑھے ہن، عطا شاد ہک ٻہوں وݙا ناں ہئی، جی۔ اردو ادب وچ ہی، بلوچی ادب وچ ہی۔ او مطلب نیشنل سینٹر چلدے۔ تاں بلکہ نیشنل سینٹر وی ہن تے آرٹس کونسل۔ Arts council. او آرٹس کونسل دا اوں ویلے آل ان آل ہئی۔ ڈائریکٹر۔ تاں ڈائریکٹر ہئی۔ اساں انہیں، او ساکوں پروگرام جݙاں وی اساں کروں، ساکوں باقاعدہ اجازت مل ویندی ہئی۔ صحیح۔ ایویں ساکوں، ایہے جیڑھے نیشنل سینٹر، اتھاں وی ساݙے پروگرام جیڑھے ہن نا کوئٹے، او وی ٹرݨ پئے ڳئے۔ صحیح۔ اتھاں نواز کاکڑ صاحب ہک، او وی سرائیکی ٻولݨ والے ہن، قسمت نال کاکڑ ہووݨ دے باوجود جام پور نال انہاں دا تعلق ہے۔ اچھا، واہ۔ کجھ عرصہ بعد وچ او وی ساݙی تنظیم وچ بہت ساری، یعنی سر، بہت ساریاں قوماں جیڑھیاں ہن نا ساݙیاں، جی ہاں، سرائیکی ساݙے سرائیکی وسیب دیاں اور بلوچستان دیاں، بلوچ جیڑھے ہن، جی ہاں، بالکل۔ میں کوئی اتھاں رہ ڳیوم 4 سال دے قریب۔ اچھا۔ ایں دوران اے تنظیم چلدی رہ ڳئی، اساں کئی مشاعرے کیتے، کئی سلسلے، پروگرام کیتے، خواجہ فرید کانفرنس کیتی، ٻئے ایہے کیتے، اور اہم اہم لوک اوندے وچ آئن، اتنے تک کہ میر ظفر اللہ جمالی اوں ویلے وزیر خوراک ہن، ساݙے خواجہ فرید کانفرنس وچ او شامل تھئے اور انہیں مکمل طور تے سرائیکی اچ آ کے ڳالھ کیتی خواجہ فرید دے حوالے نال ہی۔ وݙی ڳالھ ہے۔ تے ثاقبہ رحیم الدین ہک اوں ویلے اہم ناں ہا ادبی حوالے نال، بے شک انہاں دا تعلق جیڑھا ہے گورنر دی مسز ہن او۔ قلم قبیلہ وی۔ قلم قبیلہ اتھائیں شروع کیتا ہویا ہئی، او ساݙے پروگرام وچ آئے۔ مقصد ہک وݙے وݙے پروگرام اساں اتھاں کریندے رہ ڳئے ہیں۔ اوندے بعد اے تھیا کہ میں چونکہ اتھائیں ول ڈپلومہ لائبریری سائنس کیتا، میں اولے سروس کریندا رہ ڳیا۔ اچھا۔ اکاؤنٹس آفس وچ آڈیٹر دے طور تے۔ آڈیٹر۔ کوئٹہ؟ کوئٹہ۔ ٹھیک ہے۔ تاں اوندے بعد اے تھیندا کہ شام the class ہووے لائبریری سائنس وچ۔ صحیح ہے۔ Diploma library science. او ہک سال دی، جیویں بی ایڈ، ایم ایڈ ہوندی ہے نا، ہاں، انج انج ڈگری ہوندی ہے، اچھا۔ بی اے دے بعد۔ صحیح۔ تاں او ڈپلومہ لائبریری سائنس وچ میں داخلہ گھن گھدا شام the class which. ٹھیک ہے۔ او قسمت نال اے تھیا کہ میں یونیورسٹی ٹاپ کر ڳئی۔ واہ۔ پچھے بندے کوں ہک شوق تھیندا کہ مزید اڳوں تے ودھوں۔ جی، جی۔ تاں وت میں پنجاب یونیورسٹی داخلہ گھدا، اوں ویلے ایم اے لائبریری سائنس اتھاں کوئی نہ ہئی، اتھاں۔ بعد وچ شروع تھئی ہئی اتھاں۔ پر مقصد ول میں کوئٹہ چھوڑا۔ میں 84 اچ پنجاب university M a library science داخلہ کیتا۔ ایم اے لائبریری سائنس کرݨ دے بعد ٹھیک ہے۔ پچھے میں کالج وچ بطور لائبریرین 85 اچ میری تعیناتی پہلے پہلے تھیندی ہے خانپور کالج، ترقی تعلیم کالج خانپور۔ ٹھیک ہے۔ ول اتھاں وی میکوں ادبی ماحول ملدے۔ اچھا۔ ہک تاں اے ہے کہ اتھاں او سرائیکی ادب دے حوالے نال قیس فریدی ٻہوں وݙا ناں، قیس فریدی۔ ارداس کتاب انہیں دی اوں ویلے آ چکی ہئی۔ اچھا۔ اوندے بعد ایجھے ویلے وی ہک ساݙے واسطے سرائیکی دے حوالے نال ٻہوں وݙا ناں ہے ظہور دھریجہ صاحب۔ ظہور دھریجہ۔ تاں ظہور دھریجہ، منیر دھریجہ، انہیں دے اے، خانپور تے اے خانپور اچ اتھائیں ہن، اولے جانے اے ملتان کوئی نہ آیا۔ صحیح۔ تے اتھائیں سب جیڑھا ہے نا، مجاہد جتوئی اور مجاہد جتوئی دے والد صاحب راز جتوئی۔ راز جتوئی۔ انہیں نال وی ملاقاتاں تھیاں۔ تے ایں دوران قسمت نال اے تھیا کہ ادبی ڳالھ کوں اڳوں تے ٹرݨا ہا شاید۔ جی، جی۔ تاں کالج وچ ڈاکٹر طاہر تونسوی صاحب پرنسپل بݨ کے آ ڳئے اوں کالج وچ۔ واہ واہ۔ بس ول اے تھیا کہ ظاہر ہے کہ جیڑھے ویلے کالے نال گورا ٻدھیندے، رنگ نہ وٹیا ہووے تاں عادت وٹاوݨ والی ڳالھ چلدی رہ ویندی ہے نا۔ جی، جی۔ مگر میں ڳالھ کوں ایویں ادبی رنگ توں ملدا ڳیا، ماحول ملدا ڳیا۔ تے تھیندے ڳئے ہیں۔ بس میں 3 سال، کوئی 3، 3.5 سال میں اتھاں رہ ڳیا۔ ول میݙا تبادلہ اتھوں ملتان تھی ویندے۔ ملتان آوݨ توں پچھے ظاہر ہے ہک ادبی ڳالھ ہئی۔ ڈاکٹر طاہر تونسوی ہوں پہلے آ چکے ہن، ول اتھاں شوکت مغل صاحب نال تعارف تھیا۔ جی، جی۔ ول خورشید ملک سائیں نال، ریڈیو پاکستان دے حوالے نال، آصف کھیتران صاحب، یعنی بہت سارے دوست احباب ایسے تھیندے ڳئے کہ پچھے ریڈیو دے حوالے نال ہی پروگرام چلݨ لڳ ڳئے تے ٹی وی دے حوالے نال ہی۔ اتھوں کنے لاہور بعض اوقات لڳے ویندے ہاسے، ہک رت رنگیلڑی پروگرام ہوندا ہئی۔ ہاں، بالکل۔ میزبان ہوندے ہن، ڈاکٹر طاہر تونسوی میزبان ہوندے ہن، قاسم سیال میزبان ہوندے ہن۔ جی، جی۔ ایویں مقصد ڳالھ کوں اڳوں تے ٹریندے لیہ آوݨ ونڄݨ وی ساݙا ظاہر رہ ڳیا۔ ہاں۔ تاں لیہ دے ادبی دوستیں نال وی ساݙا ہک اہم تعلق بݨ ڳیا۔ اکرم ایرانی سائیں تھی ڳیا، صحیح۔ نواز صدیقی صاحب تھی ڳئے، ڈاکٹر مزمل حسین صاحب تھی ڳئے، اپݨا ڈاکٹر گل عباس صاحب تھی ڳئے۔ جی۔ ایویں گو کہ عمر اے اچ اپݨا اسلام آباد ہوندے ہن افتخار بیگ صاحب، ول اوندے بعد اتھاں لیہ آ ڳئے۔ ٹھیک ہے۔ انہاں نال مقصد ڳالھ ہے کہ سارے ڳالھ اے تھیا، بلکہ میں اوں ویلے سائیں الہی بھائی سرائی سائیں، جی۔ فقیر الہی بھائی سرائی بہت ظاہر ہے کہ ساݙا ہک بہت وݙا ناں ہے۔ جی۔ اور جئیں ویلے انہیں اتھاں سرائیکی اپݨا لائبریری کتب خانہ بݨایا، جی۔ یا سرائیکی حوالے نال انہیں یا ڳالھ ٹوری، ہاں۔ یعنی ہک ݙو دکاناں ہن۔ ݙو دکاناں۔ انہیں سامݨے، سرائیکی دواخانہ۔ سامݨے ہک دواخانہ، جی ہاں۔ ہک سرائیکی کتب خانہ۔ کتب خانہ۔ ول اوندے افتتاح وچ وی میں شامل ہاں۔ جی ہاں، جی ہاں، اوندے وچ مقصد کہ اپݨا سندھ دے دوست موجود ہن، ٻئے خضر سلطان صاحب آئے، جی، جی، ہاں۔ اور میکوں یاد ہے، اوندے وچ ڈاکٹر عبدالحق صاحب وی شاید۔ جی، جی۔ مہر عبدالحق صاحب نال ملتان مختصر، صحیح، کیونکہ انہاں دی آخری عمر ہے۔ جی۔ لیکن مختصر ملاقاتاں تھیاں، بلکہ اتنے تائیں وی تھیا کہ ڈاکٹر عبدالحق، مہر عبدالحق صاحب کنے میں کوئی لائبریری دیاں کتاباں انہاں دی وفات دے بعد تائیں وی موجود ہن، میں بعد وچ ملیا۔ میں حوالہ تساں ݙتے نا سرائیکی کتب خانے دا۔ جی، جی۔ اوندی افتتاح جد تھیا تے فریدی صاحب دے بزرگ ہن ہک، میاں حسام الدین۔ صحیح۔ او وی اوندے وچ شامل تھئے ہن۔ جی، جی، بالکل۔ اور انہاں دی تصویر میں ݙیہدا پیاں۔ جی۔ اتنا توڑے نہ ہوندا، لیکن ہوندا ضرور ہے، کیونکہ اے وی تھیا سن 85 وچ، اتھاں آ ڳیو میں سروس وچ، لیکن سن 84 وچ میری شادی تھئی، او وی لیہ تھی ڳئی، ول ڳانڈھا تاں مزید ودھ ڳیا۔ ودھ ڳیا۔ او وی جے ہک سلسلہ ایں ول اساں اتھاں تھل دمان سرائیکی سنگت ہک بݨائی، سرت رسالہ چلیا۔ ملتان توں بعد وت تساں اتھاں آ ڳئے لیہ۔ ملتان دے بعد میں 2001 وچ میݙا تبادلہ لیہ تھیندے۔ تاں government college. Government college Layyah. میں، جی، میں اوندے بعد لیہ ہی رہ ڳیا سارا۔ ہݨ یعنی اتھوں میں کالج توں ریٹائر تھیوݨ دے بعد، کیونکہ ایں دوران ول میں ایم اے لائبریری سائنس کیتا، او تاں کر گھدا، ایم اے سرائیکی کیتا۔ جی۔ ایم اے سرائیکی کرݨ دے بعد پہلی پہلی سرائیکی وچ ایم فل میری ہے۔ واہ واہ۔ ایم فل سرائیکی حوالے نال۔ سرائیکی حوالے۔ تاں سب توں پہلے میں کیتی۔ اے فخر ہے سئیں، ساکوں تھل تے دامان دے ڳانڈھے۔ جی، بس اوندے بعد ایم فل دی بنیاد تے میں توں پہلے ڈائریکٹ پی ایچ ڈی ہن۔ جی، جی۔ جاوید چانڈیو صاحب وی تے اے جیڑھے نا، اتھاں ٻئے جیڑھے ہن، اپݨا ہک ٻئے پروفیسر اتھے کالج، یونیورسٹی رہ ڳئے۔ تاں اے ݙو دوست باقاعدہ سرائیکی وچ، او تاں ساکوں ڈاکٹر نصر اللہ ناصر وی تھی ڳیا، او تاں اساں ایں دے حوالے نال وی، اپݨا مہر عبدالحق دے حوالے نال وی آکھ سڳدے ہیں کہ انہیں دی سرائیکی نال ہک، یعنی ملتانی زبان اور اردو دا تعلق ہی سرائیکی حوالے نال ہے۔ او تے اڄ ڳالھ ہے، اساں وعدہ تھی ڳیا۔ ہاں، ہاں۔ او تاں ڳالھیں بہت سارے ہن نا۔ جی۔ لیکن باقاعدہ سرائیکی حوالے نال اور ایم فل دی بنیاد تے پہلی سرائیکی، پہلی پی ایچ ڈی وی میری۔ واہ۔ ایویں ڳالھ یعنی اڳوں تے ول ٹردی رہ ڳئی۔ ہݨ تاں ماشاء اللہ ساݙے کولوں ٻہوں سارے ایم فل تھی ڳئے، ٻہوں سارے سرائیکی اے تھی ڳئے۔ بس ایں ملتان وچ رہوݨ دے دوران وی ادبی جیڑھے سلسلے چلے، ول میں کتابیں دیاں ڳالھیں وی ٹر پیاں۔ جی جی۔ ول کتاباں وی سامݨے آوݨ پئے ڳیاں، ایویں ڳالھ ٹردی رہ ڳئی۔ شاعری توں منڈھ ٻدھا، ول ڳالھ جیڑھی ہے او اڳوں تے جیں ویلے ودھی ہے، نثر والے پاسے آئی ہے۔ تاں میں ہک، او تاں نثر وچ میݙیاں کئی کتاباں ہن، جیویں تہاکوں پتہ ہے، دوستیں کوں پتہ ہے پیا۔ جی جی، تہاݙا بہت سارا کم ہے، انشاءاللہ اساں وسیب کوں ہݨے ݙسیندے ہیں۔ جی جی۔ تاں میں تھوڑے جہے ہک سوال ہے کہ تاں گزری کہاݨی تہاݙی اتنی آئی۔ جی۔ تے نالے تساں ݙسیسو تہاݙے ٻال کتنے ہن اور کیا کریندے؟ ایویں ہے سئیں کہ میں چونکہ جیویں ݙسے میݙی شادی اتھائیں لیہ وچ تھئی۔ ٹھیک ہے۔ تاں میݙی مسز وی میݙے ماموں دی بیٹی ہے۔ انہیں وی ایم فل ایں نال اردو وچ کیتا ہوئے۔ انہاں دا وی ادب وچ بڑا ناں ہے۔ ادب وچ انہاں دا ہک بانو بلوچ دے نال لکھدے ہی رہ ویندن۔ بالکل۔ تے جہاں تک میݙے ٻالیں دا تعلق ہے تاں ترائے ٻال ہن میݙے۔ صحیح۔ ݙو بیٹے، اچھا۔ ہک بیٹی۔ ٹھیک ہے۔ اور میں ہک ڳالھ بڑے فخر نال بعض اوقات کریندا کہ میݙے گھر وچ انج ایم فل توں گھٹ کوئی بندہ کائنی۔ واہ واہ، وݙی ڳالھ ہے سئیں۔ گھر وچ خواتین ایم فل، بہت اچھے۔ اور مرد جیڑھے ہن او پی ایچ ڈی۔ وݙی ڳالھ۔ یعنی میں پی ایچ ڈی آپ کیتی، میݙے بیٹے پی ایچ ڈی کیتی، ماشاءاللہ۔ ٻیا میݙا بیٹا جیڑھا ہے انج ویلے پی ایچ ڈی کریندا پئے۔ کریندا پئے۔ انجینئرنگ وچ، الیکٹریکل انجینئرنگ وچ۔ جی، بیٹی میری جیڑھی ہے، انہیں ایم فل کیتا ہویا کمپیوٹر سائنس وچ۔ ہݨ پچھلے ݙیہاڑے میں اوندی شادی کیتی ہے۔ ماشاءاللہ۔ یعنی اللہ دا اے وی شکر ہے کہ میں سارے فرائض کنے وی سبکدوش تھی چکا، آزاد تھی چکے۔ اللہ دی رحمت ہے، بہت وݙی ہے تاں اے وی۔ بالکل سر۔ تے ایویں میݙے ٻہوں، یعنی کہ ݙوہیں، او وی ݙوہیں ایم فل ہن، مسز ایم، میں او ڳالھ کئی دفعہ کریندا کہ تعلیم والے پاسے یعنی کہ کوشش کیتی ہے جو۔ لکھا گھرانہ ہے تہاݙا اور فخر ہے ساکوں تہاݙے گھرانے تے۔ تے تہاݙا کم وی بہت سارا ہے سئیں، تے میݙے سامݨے تہاݙے کم the ہک لسٹ ہے کہ تہاݙے ݙو مجموعے جیڑھے ہن، او تہاݙے شاعری دے آ چکے ہن، جی۔ جیندے وچ سک سوجھل تے میم دے اولے۔ میم دے اولے۔ جی۔ تے سک سوجھل جیڑھی ہے، او میرے خیال عام شاعری تے ہے۔ جی، او عام شاعری تے ہے، اور میں جیویں آکھیا کہ اساں پہلے جیڑھا سرائیکی ادبی سنگت بݨائی ہے نا، جی، جی۔ مشاعرے دے حوالے نال تے روایت ٹری، میں شروع جیڑھا ہے نا شاعری توں ہی کیتا ہے۔ واہ۔ تاں اے کتاب میری سن 95 وچ شائع تھئی ہے، ݙوجھا لفظ اڄ توں 30 سال پہلے تقریباً۔ تے ٻیا ساکوں اے بڑا منفرد ہک تہاݙا کم ہے، میم دے اولے جیڑھا تساں ہے، جی۔ اسمائے نبی جیڑھے ہن، اوندے وچ میں تھوڑی جہی ڳالھ کریساں، جی۔ کہ اے ہن معرّا اسماء۔ معرّا۔ کیونکہ ایندے وچ وی ٻہوں گھٹ لوک طبع آزمائی کرن۔ اور معرّا نظماں ہووݨ دے نال نال میں ہک ڳالھ کیتی ہے کہ اے ہک اوں شخصیت دے حوالے نال ہن، جیڑھی صاف ظاہر ہے کہ ہک مکمل ذات ہے۔ ہاں۔ تاں میݙی کوشش رہی ہے کہ میں ایندے وچ جیڑھے 98 ناں، 99 ناں ݙتن، صحیح۔ انہیں کوں ہر ناں دے حوالے نال ݙتی نظم جیڑھی ݙتی ہے، معرّا نظم، صحیح۔ او نو مصرعے وچ ہووے۔ واہ۔ یعنی نو دا عدد جیڑھا ہے نا، چونکہ کامل عدد ہے، ہاں۔ تو کامل شخصیت دے حوالے نال نو دے عدد کوں میں سامݨے گھن آواں۔ اور علم اعداد دا وی علم تہاکوں ہے۔ کائنات وی نو دے اتے کھڑی ہے۔ جی، بس اے حوالے نال پیچھے ہے۔ تاں او 99 کہیں آکھیا نو ہی کھڑے تھیا ہوئی۔ صحیح۔ چاہے او نو نو 18 کرو، ول وی نو بݨدا پئے۔ جی، بالکل۔ تاں ڳالھ او ہے، تاں اونکوں تساں یعنی ایجاد کر کے تاں اے ہکی بحر وچ ݙتا ہویا۔ واہ واہ۔ اے ہک اے وݙا کم ہے، کوشش ہے، ہک کوشش کیتی ہے۔ جی۔ تاکہ اپݨی زبان وچ تاں اے کتاباں تہاݙے کول موجود ہن، میں اپݨے ناظرین کوں ݙکھا ݙیواں۔ جی۔ کیونکہ ساݙے وسیب دے وچ جیڑھے نوجوان ہن، انہاں تک تہاݙیاں کتاباں اڄاں نہ پہنچیاں ہن، تے اے میم دے اولے انہاں دی اے کتاب ہے، جیندا ذکر ہݨ پئے کریندے ہن۔ اے پہلی کتاب انہاں دی سک سوجھل دے ناں تے، اے وی شاعری دی کتاب ہے۔ تاں انشاءاللہ انہاں تے ڳالھ مہاڑ ہݨ کریسوں۔ تے تہاݙا وت سفرنامہ وی ہک تہاݙا میݙے سامݨے آئے اور ساݙی لائبریری وچ وی جی، میں ایندے بارے وچ وی ایویں تھوڑی جہی اگر ڳالھ کرݨ چاہواں۔ جی۔ کہ میں جیویں ݙسے کہ ملتان وچ میں ریڈیو دے پروگرام کریندا رہ ڳیا۔ اچھا، ریڈیو ملتان۔ ریڈیو پاکستان وچ بہت سارے پروگرام کیتے، میں خاص طور تے سکرپٹ بہت لکھیا۔ جی، جی۔ تاں خورشید ملک سائیں تے میں، روح روہی تھل دمان ہک پروگرام چلدا ہے، بلکہ اوندا ناں رکھݨ وچ وی اساں شامل ہاسے۔ مشہور پروگرام۔ مشہور پروگرام ہے۔ تے او تاں ہک دور ہئی نائنٹیز دا، خاص طور تے، یعنی 2000 توں پہلے پہلے لوک ریڈیو ملتان کوں سݨدے ہن، دور دور تئیں کوئٹے تک آواز وی ویندی۔ سݨدے ہن اور لوک انتظار وچ ہوندے ہن۔ سک وچ ہوندے ہن، جموں دی آواز ہے۔ جی، بالکل۔ انہاں دی آئی روح روہی تھل جی، بالکل۔ ایویں ہے، میں سئیں اوں پروگرام وچ ہک سکرپٹ لکھدا رہ ڳیا، جی، جیڑھا مختلف علاقے دے تعارف تے مبنی ہوندا ہے۔ اچھا۔ اور اے سکرپٹ لکھیا ہویا میݙا ہوندا ہے۔ تے اے جیڑھی آواز ہوندی ہئی، اے آصف خان دی ہوندی ہئی، آصف خان کھیتران۔ صحیح۔ او چونکہ ریڈیو نال وابستہ ہن، اوں ویلے وی اتھائیں ریڈیو ملتان وچ کم کریندے ہن۔ صحیح۔ تاں انہیں دے نال اے آواز انہیں دی ہوندی ہئی۔ اے پروگرام مختلف چلدے رہ ڳئے۔ اچھا، اچھا۔ عام طور تے ہوندا اے ہے کہ ریڈیو دے جتنے پروگرام ہوندے ہن نا، او ہک عرصے دے بعد ختم تھی ویندے ہن۔ عام طور تے سہ ماہی دے طور تے چلدے ہن۔ اے ہک سہ ماہی جو چلے، لوک ایندے خط تے خط آوݨ پئے، خطاں دا دور ہے جیویں ہے کہ نا۔ اے پروگرام ختم نہ کیتا ونڄے، کوئی مزید چلایا۔ ایویں اتنا چلدا رہ ڳئے کہ سرائیکی وسیب دے تقریباً تقریباً علاقے دے تعارف اوندے وچ آ ڳئے۔ تعارف۔ ول میں انہیں کوں باقاعدہ ہک سفرنامے دی شکل ݙتی ہے۔ اچھا، اچھا۔ تاں پہلے پاندھی ٹردا ڄل دے ناں نال اے پروگرام چلدا ہئی۔ پروگرام چلدا۔ تاں میں او خواجہ فرید دا مصرع، جی، پاندھی پچھاں واٹیں تکاں۔ واٹیں تکاں۔ اے یعنی خواجہ فرید دی کافی دا ہک اہم مصرع ہے۔ ٹھیک ہے۔ ایہو تساں عنوان بݨایا۔ ایہو میں عنوان۔ ہاں۔ ایں عنوان دے تحت اے سرائیکی وسیب دا سفرنامہ۔ سامعین تے ناظرین، اے جیڑھا پاندھی پچھاں واٹیں تکاں، اے انہاں دا سفرنامہ ہے اور ایں کتاب کوں اگر تساں پڑھسو تاں پورے وسیب دا ہک منظرنامہ تہاݙے سامݨے آ اور مزے دی ڳالھ ہے کہ سفرنامے ٻہوں گھٹ لوک کریندن، کیونکہ میرا تھوڑا جیہا ہک لائبریری سائنس والے حوالے نال ہی ہوئے، تے میں اوندا چھیکڑ تے اشاریہ کیتے۔ اچھا۔ جو کیڑھے قصبے دا تعارف کتھاں موجود ہے۔ کتھاں موجود ہے، اے وݙی ڳالھ ہے سئیں۔ تے ایویں نال نال تہاݙا تاریخ تے ثقافت تے ٻہوں سارا کم ہے سئیں۔ جی، جی۔ سرائیکی لوک ریت، اے لوک ادب جیڑھا تہاݙا اے سلسلہ ہے۔ سرائیکی لوک ریت، ویسے چھپݨ والی سب توں پہلے کتاب میݙی ایہا ہے اصل وچ۔ اچھا۔ ایں توں پہلے میݙا ہک ترجمہ ضرور چھپے، جی، جی۔ جیڑھا کہ ممتاز مفتی دے، او وی اصل ایں کتاب کوں لکھدے ہوئے او چیز میݙے سامݨے آئی ہے۔ ٹھیک ہے۔ تاں میں ݙٹھے کہ او ممتاز مفتی، او لوک ریت دے ناں نال ممتاز مفتی دا ڈرامہ ہے۔ تاں او ایویں لڳدا کہ سارے وسیب دا ریتاں رسماں اوندے وچ کھڑین پیاں۔ میں اونکوں اردو وچ کنے سرائیکی وچ ترجمہ کر کے ڳل ڳلاواں ریت دا عنوان ݙتا۔ بالکل۔ تے او ہک ترجمہ ݙتا تے اوندے نال کتاب ݙتی، یعنی کہ اوندے نال ہی سرائیکی لوک ریت میݙی کتاب شائع تھئی۔ اچھا۔ تاں سرائیکی لوک ریت جیڑھی ہے، ایندے وچ ڄمݨ توں رکھ کے مرݨ تائیں دیاں رسمیں کوں مختصر انداز وچ ݙتا۔ اے ڳالھ ہے، اے ٻہوں وݙا کم ہے سئیں۔ یا اے ظاہر ہے ساݙے سلیبس وچ وی شامل ہے۔ شامل ہے۔ اے ݙوجھی دفعہ وی شائع تھی چکی ہے۔ اچھا، ماشاءاللہ۔ اور میں سمجھدا جیڑھی ٻئی تہاݙی کتاب تاریخ ثقافت دے حوالے نال ہی زمرے چ ہے، او ہے دھرتی قائد مہاڄو۔ ایندی وی ہک منفرد ڳالھ ݙسینداں۔ کیونکہ انفرادیت کتھائیں نہ کتھائیں پاوݨ دی کوشش ضرور کیتی ہے۔ جی، جی۔ کہ سرائیکی وسیب the touch ایں انداز آوے۔ ٹھیک ہے۔ کہ اے ہے یعنی کہ اپݨا پاکستان دی تاریخ پاکستان دی تاریخ ہے اور قائد اعظم دی تاریخ۔ قائد اعظم حوالے، جی، جی، ایندے وچ یعنی وسیب دے وچ کہیں کہیں حصہ کیتا۔ دھرتی قائد مہاڄو۔ یعنی پاکستان بݨیا تاں قائد دی وجہ۔ بالکل۔ تاں اتھاں قائد دا حوالہ، واہ۔ تے کتھاں کتھاں انہاں نے تے او تے ہک ڳالھ ہے۔ صحیح۔ ایندا ہک چھیکڑی باب جیڑھا ݙتے نا میں۔ اچھا۔ او اے ݙتے کہ قائد دا تعلق یا قائد دا حوالہ یا پاکستان بݨݨ دے حوالے نال سرائیکی وسیب وچوں کیا ایہو بݨے۔ ٹچ یا اوندا حوالہ کیا بݨے کہ سرائیکی وسیب دے لوک کیڑھے طریقے نال جیڑھے ہن نا، شامل تھئے تحریک دے۔ تحریک دے اندر پاکستان بݨاوݨ وچ کتھاں کتھاں شامل تھئے۔ ہاں۔ اوندے وچ یعنی ترائے حصے ݙتے میں، روہی، تھل، دمان۔ بہت اچھا۔ یعنی روہی دے لوک کیڑھے طریقے نال، دمان دے لوک کیڑھے طریقے نال، تے تھل دے لوک، ملتان دے لوک خاص طور تے۔ صحیح ہے۔ انہیں سارے کوں میں اوندے وچ شامل کیتے، یعنی ملتان دا علاقہ، بہاولپور دا علاقہ تے ڈیرہ غازی خان دا علاقہ۔ جی، جی۔ انہیں کوں میں اوندے وچ خاص طور تے شامل کرݨ دی ہک کوشش کیتی۔ اور اے ہک ݙوجھے لفظ ݙٹھا ونڄے تے ہک منفرد ڳالھ ہے۔ ایں قسم دی کتابیں وچ آوݨ۔ ہاں، ایندے کول پہلے سرائیکی دے حوالے وچ اے اتنا کم نہیں تھیا، ایں حوالے نال، خاص طور تے قائد اعظم دے حوالے نال، تحریک پاکستان دے حوالے نال اردو وچ تاں کم تھیندا رہ ڳئے۔ جی ہاں، بالکل ہی۔ تے بڑی اچھی ڳالھ ہے سئیں، ساکوں بڑا فخر ہے۔ ایویں تہاݙا کم ٻہوں سارا جیڑھا ہے تحقیق دے حوالے نال سامݨے آئے، ساݙے تنقید دے حوالے نال سامݨے آئے۔ جی، بالکل۔ جیندے چ لکھت تے لکھاری، اے ہاں، میں ایندے وچ وی اے آکھساں کہ لکھت تے لکھاری، کیونکہ میں ایم اے سرائیکی جئیں ویلے کیتی نا، جی۔ میکوں تھوڑا جیہا اے احساس تھیا کہ سرائیکی حوالے نال ساݙے کولوں مواد ٻہوں گھٹ ہے، خاص طور تے سرائیکی کتابیں دے تعارف دے حوالے نال تے سرائیکی لکھاریاں دے تعارف دے حوالے نال۔ البتہ اونجھے ویلے میکوں ہک شخصیت جیڑھی ہے نا، دلشاد کلانچوی سائیں، انہیں دیاں کتاباں میکوں خاص طور تے نظر آئن۔ اوندے بعد نواز کاوش تے دلشاد کلانچوی نے میرے خیال ادب دی تاریخ، سرائیکی ادب دی سرائیکی ادب دی تاریخ وی لکھی ہے تے انہیں لسانیات دے حوالے نال وی، فریدیات دے حوالے نال وی، فریدی کافیاں دے حوالے نال وی، یعنی مختلف جیڑھے تساں انہاں کاؤنٹ کیتے، بالکل کرنا چاہیدا ہے۔ جی، انہاں نال میݙی ملاقات وی رہی ہے، انہاں نال یعنی بہاولپور آوݨ ونڄݨ ہوندا ہا نا، تاں اتھاں ساݙا انہاں نال تعارف وی رہی ہے۔ تاں میں او چیز ݙیکھ کے تاں اے ہک کتاب ݙتی کہ جیندے وچ کجھ شخصیات جنہاں سرائیکی ادب نال تعلق رکھیندن، انہیں دا کم کیڑھا کیڑھا ہے۔ جی۔ تے ٻیا ہے کہ سرائیکی اصناف دے حوالے نال، نثری اصناف وی، شعری اصناف وی۔ اور ول ایں کتاب کوں میں شاید تھوڑی جی ڳالھ اڳوں تے ودھاواں کہ اے ہے لکھت تے لکھاری، ٻی ہک ݙتی ہے کہ لکھت ویورا۔ او کتاب ݙو ترے سال پہلے شائع تھئی ہے۔ او یعنی ایں دا ہک تسلسل ہے۔ کجھ چیزاں اوندے وچ موجود ہن، کجھ چیزاں ولا میں اوں کتاب وچ وی ݙتیاں۔ اے ہݨ کوئی ساݙے قاری اگر پڑھݨا چاہون، اڄ کتھائیں مل ویسن؟ اے اس ویلے سرائیکی ادبی بورڈ توں اے کتاباں موجود ہن، ملتان وچ سرائیکی ادبی بورڈ جیڑھا ہے نا، او کم کریندا پئے، انہیں وچ مختلف انہیں جئیں تے رکھوایا ہویا وی ہے۔ ڳالھ مہاڑ سائیں ٹردی رہسی، کجھ دوستاں نے پروگرام کوں پسند کیتے۔ علی حسن کندی صاحب ہن ساݙے شاہ پور درٹہ توں، ساݙے پروگرام کوں پسند کریندے پئن اور آہدے پئن کہ ماشاءاللہ شمشاد سرائی تے حمید حسن ملغانی، کمال گفتگو تھیندی پئی ہے، وݙا اساں دلچسپی نال سݨدے پئے ہیں، کمال پروگرام ہے سائیں۔ جیویں رانا سلطان محمود اختر صاحب ساݙے بڑے اہم حوالہ ہے۔ ماشاءاللہ، ایجوکیشن دے حوالے نال وی تے ایجوکیشن دا انہاں دا کم ہے اور انہاں دی تحریک دے حوالے نال کم ہے۔ اور او ماشاءاللہ ݙوہائیں شخصیات دا خوبصورت گفتگو کوں پسند پئے کریندن۔ بڑی مہربانی رانا صاحب۔ ایویں سائیں راجہ مظہر صاحب ہن، او ساکوں ساریاں کوں welcome آہدے پئن، سلام ݙیندے پئن۔ بہت شکریہ سارے سڄݨیں دا سی۔ کامران تھند صاحب، محمد کامران تھند صاحب، او ساݙے صحافت دا وݙا ناں ہے سائیں۔ اور اخبار لیہ، نور محمد تھند دے حوالے نال انہاں دا نور محمد تھند دا تسیں بہت وݙا حوالہ ناں ہے، انہاں تاریخ دے حوالے نال۔ اور شمشاد سرائی اور حمید حسن ملغانی کوں خوش آمدید آہدے پئن اور انہاں دا پروگرام، ایں پروگرام کوں انتہائی خوبصورت قرار ݙتے نے۔ لیہ جرنلسٹ تنظیم ہے، سرائیکی ادبی سنگت تنظیم دے بانی، تہاکوں وی جیڑھا نا او welcome آہدے پئن اور خوش آمدید آہدے ہن، سلام ݙیندے پئن سائیں۔ بہت مہربانی، سارے سڄݨیں دا شکریہ۔ تے ایویں ہی نگران تھل دے پورا ہک عملہ ہک ݙیہدا پئے۔ جی، سارے احباب دا بہت جی، بہترین پروگرام، نامور لکھاری محقق اور آہدے پئن کہ ساکوں بڑی چس پئی آندی ہے۔ تاں ایویں آہدے پئن کہ بھئی اچھی گفتگو تھیندی پئی ہے۔ ایویں ہی سرائیکی ہک سوال ہے سائیں کہ سرائیکی زبان کوں اڄ انٹرنیشنل لیول تے تسلیم کیتا ڳئے۔ تے کیا اے جیڑھے کجھ ایکوں لہجہ آہدن یا کہیں زبان دے وچ ایکوں مدغم کرݨ دا کوشش کریندے پئن، ایندے بارے وچ کجھ ݙسیو۔ مطلب سوال ہے۔ اے سوال اڄ ظاہر ہے کہ بہت سارے احباب دے ذہن تے آندا وی ہے، ٹھیک، ڳالھ کرݨی چاہیدی ہے۔ اصل ڳالھ اے ہے کہ اساں اگر تاریخ تے نظر دوڑیندے ہیں، تاں ساکوں ایں پورے وسیب دی تاریخ اچ ساکوں نظر آندے جو وادی سندھ ہک اہم تہذیب رہی۔ اور جئیں ویلے اساں وادی سندھ دی ڳالھ کریندے ہیں، تاں وادی سندھ دا مرکز جیڑھا ہے نا، او ملتان ہی ہے۔ بالکل۔ اساں اگر اے آکھوں کہ ملتان دی زبان ایں پورے وسیب دے حوالے نال سب توں قدیم زبان ہے، تاں میرا خیال ہے اے ڳالھ غلط نہ ہوسی۔ صحیح ہے۔ اچھا، تھیندا اے ہے کہ ایں زبان کوں، ظاہر ہے کہ اساں اگر قدیم مورخین دے حوالے نال وی ݙیہدے ہیں، تاں ساکوں اے زبان ملتانی زبان دے ناں نال ساݙے سامݨے آندی ہے، بلکہ مستشرقین جیڑھے ہن نا، انہیں وی اینکوں ہک الگ زبان قرار ݙیندے ہوئے کہیں ایں زبان کوں کوئی ناں ݙتے، کہیں زبان کوں کوئی ناں ݙتے۔ کتھائیں کہیں علاقے کوں حوالے کوں سامݨے گھن کے ڄٹکی دی ڳالھ وی کیتی نے، کتھائیں اینکوں لہندی دی ڳالھ وی کیتی نے، کتھائیں اینکوں لہندا دی ڳالھ وی کیتی نے۔ تاں مختلف او ڳالھیں وی سامݨے آندن۔ او ہی سرائیکی دے لہجے۔ سرائیکی ہی دے مختلف ناں ہن۔ ناں ہن۔ اچھا، تھیندا اے ہے کہ اساں جئیں ویلے لکھݨ پڑھݨ وچ زیادہ آئے ہاں، جی۔ تاں اوں ویلے اساں ملتان دے نال نال وت بہاول پور دے کجھ احباب جیڑھے ہن نا، جی۔ اونکوں ریاستی زبان لکھݨ پئے ڳئے۔ لکھݨ پئے ڳئے۔ بہاول پوری زبان لکھݨ پئے ڳئے۔ کیونکہ ہک ریاست ہئی، اوندا ہک سکہ چلدا۔ اوندا ہک سکہ ہئی، اوندی ہک انج ڳالھ ہئی۔ بالکل۔ اے ڳالھ جیڑھی ہے، ساݙے سرائیکی لکھݨ پڑھݨ والیاں کوں جیڑھی ہے، او ذرا عجیب جہی لڳدی پئی ہے۔ جی، ٹھیک ہے۔ انہیں ولا ہک نہیں، کئی کانفرنساں کروایا ایں موضوع دے حوالے نال۔ جی، جی۔ کہ ایندا کوئی حل کڈھیا ونڄے۔ یا تاں او ملتانی دے ناں دے اتے سارے ایجھے تھیون۔ تو بہاول پوری جیڑھے لکھدے کھڑے ہن یا ریاستی لکھدے کھڑے ہن، او وی ایں ڳالھ دے اتے متفق نہ تھیندے پئے ہن۔ صحیح۔ تاں اتھاں پچھے ساݙے ڈاکٹر مہر عبدالحق اوندے وچ سب توں اڳاں اڳاں ہن۔ جی۔ ٻئے احباب وی اوندے وچ شامل ہن۔ تاں اتھاں پچھے اے تھیندے کہ اڳے وی کئی کانفرنساں تھیاں۔ صحیح۔ تاں سن 62 وچ ہک کانفرنس جیڑھی تھیندی ہے، اوں کانفرنس قدرے کلام معاف، دوستاں کوں اے کلیئر کریندے ڄلوں اساں، جی۔ کہ سرائیکی زبان بہت قدیم ہے۔ ہئی، اوندی سرائیکی زبان قدیم ہئی۔ جی۔ اے صرف جیڑھا 62 وچ اجلاس تھیندا پئے، اتھائیں لوکیں کوں ایشو تھوڑی جہی تھیندی ہے کہ، ہاں۔ کیا او 62 کنے زبان آندی پئی ہے؟ زبان نہیں آندی پئی، زبان بہت پراݨی ہے، وادی سندھ دی پراݨی زبان ہے۔ اور اے 62 وچ ایکوں باقاعدہ طور تے جیڑھے چھوٹے چھوٹے ناں ہن، ملتانی، ریاستی، دیرہ جاتی، انہاں کوں ساریاں کوں ختم کر کے صرف سرائیکی دا ناں ݙتا ڳیا۔ کیونکہ جیویں میں آکھیا نا، جیویں مختلف ناں ہن، جی۔ انہیں ناویں وچ سرائیکی وی موجود ہے۔ موجود ہے۔ سرائیکی دا جیڑھا ناں موجود ہئی، او خیرپور تھی ڳیا، اوباڑو تھی ڳیا، ایں علاقے وچ جیڑھا ایں زبان کوں ٻولیا ویندا ہئی، او سرائیکی ہی ٻولیا ویندا ہئی۔ تے سندھی جیڑھے ہن، ایں زبان کوں سرائیکی ہی آہدے ہن۔ تاں او سندھ دے وچ جیڑھلے اساں ویندے ہیں، سندھی سیمینار، او ساکوں شمالی، ساکوں سرائی آہدے۔ جی۔ کیونکہ اے سرا جیڑھا علاقہ اچا ہے اور ساکوں ابھے علاقے کوں ظاہر ہے، اکثر او چڑھدے علاقے کوں لاڑ تے سرا۔ سرا تے لاڑ۔ جی، جی، لاڑ۔ لاڑ جھکے علاقے کوں، لمے علاقے کوں۔ بالائی سندھ کوں سرا آکھیا ویندا ہے، دریا کیونکہ ایں واہندے پئن۔ جی۔ تے زیریں سندھ کوں لاڑ آکھیا ویندا ہے، لاڑکانہ وی ایں توں ہے۔ جی۔ اور لاڑی زبان پہلے سندھی دا ناں لاڑی زبان۔ جی، جی۔ اچھا، ایں کوں ہک ساݙے کن خط وی ملے، فقیر میاں الہی بخش سرائی ساݙے بزرگ ہن۔ جی، جی۔ انہاں وی ہک اجلاس وچ شرکت کیتی ہے۔ جی، جی۔ اور انہاں نے وی معاصر الامراء دا کتاب دا حوالہ ݙے کے انہاں وی ایہا ڳالھ کیتی ہے۔ یا اصل مقصد ڳالھ تاں اے ہے کہ اے سرائیکی جیڑھا ہے نا، اے اصل اوہا زبان ہے جیڑھی کوں اساں قدیم حوالے نال ملتانی آہدے ہیں۔ اور اوہا ہی زبان ہے، اوں کوں اساں صرف ناں جیڑھا ہے نا، ایں وجہ واسطے کہ اتھاں اختلاف آندا پیا ہے، اوں اختلاف کوں ختم کرݨ واسطے اے ناں پورے وسیب وچ او ناں ݙتا ڳیا جیڑھا پہلے ہک علاقے وچ ٻولیا ویندا ہا۔ جی۔ ول اے نہیں جو پہلے ٻولیا کائنا ویندا، بعد وچ اے ناں ݙتا ڳیا۔ صحیح۔ اے ناں پہلے وی موجود ہے۔ ٹھیک ہے۔ لیکن اوندے بعد اساں اے کیتا کہ اونکوں، تے اے شاید جیڑھی ڳالھ ہے، اے سارے بہت سارے احباب کوں پتہ کائنی ہوندی چونکہ۔ بالکل۔ باقی ہݨ آکھݨ واسطے کجھ آکھ ݙیسن، جی۔ کہ میں تاں ڳالھ ایہا کرینداں کہ جو ماء ٻولی، او میں ٻولی۔ میں ٻولی۔ میݙی ٻولی نال کراڑ نہ کر۔ کراڑ نہ کر۔ واہ واہ۔ جو ماء ٻولی، او میں ٻولی۔ او میں ٻولی۔ میݙی ٻولی نال کراڑ نہ کر۔ ہے مٹھڑی ٻولی وکھ تیں توں۔ واہ واہ۔ ایکوں زورے دی سلاڑ نہ کر۔ سلاڑ۔ جیڑھے زورے نال سلڑیندے کھڑن نا۔ ہاں، ہاں۔ ہے مٹھڑی ٻولی وکھ تیں توں۔ ایکوں زورے ریت سلاڑ نہ کر۔ نمی میں آہدا پیا جڳ آہدے۔ واہ۔ یعنی دنیا آہدی کھڑی ہے کہ، بالکل۔ سرائیکی انج ہے۔ انڈیا اچ کہیں کانفرنس اچ ڳئے ہیں اساں، 2004 دی ڳالھ ہے، توں 20 سال پہلے دی ڳالھ ہے۔ واہ۔ تاں اتھاں وی انہیں لوکیں آکھیا کہ اے ساری زبان اے ہے، صحیح۔ جیڑھے سرائیکی ٻولݨ والے ہیں۔ صحیح۔ تاں نمی میں آہدا پیا جڳ آہدے۔ ایویں ٻالیں وانگ رہاڑ نہ کر۔ بہت اچھا۔ حق سچ دا الفت حوصلہ رکھ۔ واہ۔ پا تریڈھی کوڑ کراڑ نہ کر۔ بہت۔ تیں پنج پاݨی تاں ڳول گھدے۔ ہاں۔ تیں پنج پاݨی تاں ڳول گھدے۔ ساݙے پنج حرفیں جئیں ڳول ݙکھا۔ انہیں پنج حرفیں توں بݨے ہوئے کئی لفظ سرائیکی ٻول ݙکھا۔ تے اگر اے زبان اوندا لہجہ ہے، جی، تاں تساں او لفظ تاں ٻول ݙکھاؤ ذرا۔ جی، جیویں ساݙے حروف ابجد ہن سرائیکی دے، اوندے وچ پنج، جیویں تساں اکھر جیڑھے ہن ساݙے، جی، او بالکل انج ہن ہر حوالے نال۔ جی۔ تاں میں سمجھدا کہ you N او نے ایکوں تسلیم کیتے انٹرنیشنل لیول تے، بھئی اے ہک مکمل زبان ہے۔ اور اے پورے چارے صوبے وچ ٻولی ویندی پئی۔ چارے صوبے وچ ٻولی ویندی ہے۔ ایویں۔ اور ایندے اچھا، مزے دی ڳالھ اے ہے کہ میں ایندے ویلے، چونکہ ڳالھ ایویں اڳوں تے ٹردی پئی ہے، میں ریٹائر تھیوݨ دے بعد ایندے ویلے خیبر پختونخوا دی ہک یونیورسٹی، قرطبہ یونیورسٹی ڈیرہ اسماعیل خان وچ۔ تے اتھاں وی قاعدہ چھپ ڳئے؟ اتھاں میں، نہیں، نہیں، قاعدہ کتھاں؟ اچھا۔ میں اتھاں، کیونکہ او ڈیرہ اسماعیل خان ہر ہفتے میرا ونڄݨ تھیندے، بلکہ، جی، جی، اساں چار سڄݨ جیڑھے ہن نا، میں وینداں۔ قرطبہ یونیورسٹی، جی۔ جی، جی، اوندے وچ ڈاکٹر افتخار بیگ صاحب ویندے ہن، ڈاکٹر اپݨا مزمل حسین صاحب ویندے ہن، ڈاکٹر گل عباس صاحب، اساں سارے اتھاں ویندے تھے۔ اتھاں اڄ توں کوئی 7-8 سال پہلے، اچھا، جیڑھیاں مقامی زباناں ہن نا، ٹھیک ہے، انہیں کوں ابتدائی کلاسیں پڑھاوݨ دی اجازت ݙے ݙتی ڳئی ہے۔ بہت اچھا۔ پختونخوا وچ۔ پختونخوا وچ۔ او جیڑھا ہے نا، سرائیکی دا صرف قاعدہ نہیں۔ جی، جی۔ ݙوجھی دی کتاب، تریجھی دی کتاب، چوتھی دی کتاب، پنجویں دی کتاب، چھیویں دی کتاب، ستویں دی کتاب، اٹھویں دی کتاب، ساریاں موجود ہن اس ویلے۔ یعنی کہ ہر سال ہک ہک کتاب آندی رہ ڳئی ہے۔ جی، جی۔ اور او کتاباں ایجھے ویلے وی موجود ہن۔ ٹھیک ہے۔ اے تاں اساں ہیں جو پچھوں تے ٻیٹھے تھے، اتھاں بیٹھے، اتھاں میں سمجھدا کہ اتھاں الٹی گنگا واہندی پئی ہے۔ بس اے سارے مسائل۔ پہلے ایم فل کنوں سرائیکی شروع تھئی کھڑی ہے، اݙوں پی ایچ ڈی کنوں شروع تھئی کھڑی ہے، جی۔ تے ایم اے تائیں آئی کھڑی۔ جی، جی۔ ایم اے ہے، بی اے ہے، ایف اے ہے، میٹرک ہے، اتنے تک تاں آیا ہے۔ کوئی ابتدائی تعلیم اپݨی ماں ٻولی چ ݙیو۔ واہ۔ اے جیڑھیاں انہاں شودیاں کوں ہرڈلز آندیاں پئین کہ مختلف سائنسی علوم کوں حاصل کرݨ واسطے یا ݙوجھا، او اپݨی زبان وچ بالکل کوں او مقصد ہے، ہر سال ہک، جیکوں قاعدہ شروع کرایا ہے نا، او کوں انہاں پہلی کرائی ہے، ݙوجھی کرائی ہے، اٹھویں تئیں پہنچ ڳیا۔ نہیں، میں تاں ݙسیندا کہ ہک مضطر گرمانی صاحب ہن ساݙے کوٹ ادو دے، تے انہاں نے ہک سکول دے وچ سرائیکی نظماں کوں جیڑھا نا، اے مختلف فارمولے جیڑھے، جی، جی، اے جیڑھے ٻالاں کوں یاد نہیں تھیندے، جی، میتھ دے، سائنس دے، انہاں نے سرائیکی نظماں چ اوکوں شامل کر کے، بالکل، اور او ساریاں پورا سکول کوں رٹی کھڑے۔ ایویں، ایویں، ایویں۔ تاں اے بالکل ایویں ہے سئیں۔ جی۔ تاں اڳوں تے انشاءاللہ تہاݙا کم ریڑھدا تے نال نال ڳالھ مہاڑ وی تھیندی آندی ہے۔ جی۔ تاں ݙوجھا کم تہاݙا ساݙے سامݨے آندے سئیں کہ جانباز جیندا ناں ہے۔ جی، جانباز جتوئی۔ جانباز جتوئی دی شخصیت دے حوالے نال میݙے ݙو کتاباں۔ فن دے حوالے نال ݙو کتاباں۔ ݙو کتاباں ہن۔ ہک سرائیکی وچ ہے تے ہک اردو وچ ہے۔ اردو وچ جیڑھی کتاب ہے، او اکادمی ادبیات شائع کیتی ہئی۔ انہیں مختلف انداز دیاں کتاباں لکھواوݨ شروع کیتیاں ہن۔ جیندے وچ، یعنی، اپݨا پاکستانی ادب کے معمار دے ناں نال۔ جی، جی۔ تاں انہیں وچ ہک کتاب جیڑھی ہئی نا، او جانباز جتوئی شخصیت اور فن، او میں لکھی ہئی۔ اچھا۔ تے ایں کتاب دا ہک سرائیکی حوالہ جیڑھا ہے، او وی میری طرفوں، یعنی میں شائع کیتی ہے۔ اکادمی اے ہک ظاہر ہک ٻہوں ادارہ ہے، جی، ادارہ وی ٻہوں وݙا ہے، تے ظاہر ہک جانباز جتوئی ہک ٻہوں وݙا شخصیت ہے، وݙا ناں۔ سب توں پہلے شاعری دے حوالے نال خواجہ فرید ایوارڈ ملے، واہ، اکادمی ادبیات دی طرفوں، یعنی جیکوں اساں صدارتی ایوارڈ وی آہدے سے۔ صدارتی ایوارڈ ہی آپ۔ تاں او خواجہ فرید ایوارڈ گھنݨ والا پہلا شاعری دا شخص او ہے۔ واہ واہ۔ بڑا اہم حوالہ ہے تہاݙا سائیں۔ تے طاہر محمود کوریجہ، جی، جنہاں تے فن و شخصیت تے تہاݙا کم۔ جی، طاہر محمود کوریجہ دا میں تھوڑا جیہا اے ݙسیساں کہ اے بشریٰ ناہید دی اشتراک نال ہے۔ جی، جی، خواجہ فرید دے خاندان نال تعلق رکھیندے۔ اچھا۔ اور دیوان فرید ایں بندے مرتب کیتے۔ ٹھیک ہے۔ بہاولپور نال تعلق ہا اور وفات پا ڳئے۔ تاں ایندے اتے تھیسس تھیا ہئی ہک۔ جی۔ بشریٰ ناہید ہک تھیسس کیتا ہئی۔ تاں او مشترک کتاب۔ اچھا، اچھا، اچھا۔ اور اوں تھیسس دے علاوہ کجھ چیزاں، اوندی لائبریری دے بارے وچ ہئی، اوندے خطوط دے بارے وچ ہئی، اوندی ڈائری دے بارے وچ ہئی۔ اچھا۔ او کم میں کیتا ہئی تحقیقی حوالے نال۔ صحیح۔ تاں او ہک اشتراک دے حوالے نال ہک کتاب سامݨے آئی ہے۔ جی، جی۔ تاں اے الفیصل لاہور توں چھپی، اے بڑی اچھی، یعنی ہک ضخیم کتاب ہے۔ اچھا، ایویں ہے کہ ڳالھ کوریجہ سائیں توں آئی ہے تے خواجہ فرید دے حوالے نال۔ جی۔ اڄ ہک ٻیا ہک، جی، جی، بس، بلکہ اے حوالہ صرف اڄ نہیں آیا پیا، ݙو ترے ݙیہاڑے کنے اے ڳالھ ٹردی پئی ہے کہ تاں ایندے حوالے نال تاں صرف میں نہیں بلکہ پورے وسیب وچوں احتجاج آندا پئے، مذمت تھیندی پئی ہے۔ اوندا ہک میں خود وی ایں ڳالھ دی ایہا کریساں کہ بلکہ میں ہک ڳالھ ایہا کراں کہ میں ہک میٹنگ وچ ٻیٹھا ہامی، جیویں کہ نصاب دی میٹنگ چلدی پئی ہے۔ ٹھیک ہے۔ کیونکہ اے ڳالھ اتھائیں آندی پئی ہے کہ جیویں تساں آکھیا کہ ایں آلے جیڑھے ہن نا، اپݨا مختلف زبانیں آلے نا، او اپݨے طور تے ساݙی زبان کوں ہک اے ایہو کیتی پئن کہ تہاݙی زبان جیڑھی ہے نا، او ساݙی زبان دا حصہ ہے۔ حصہ ہے، لہجہ ہے۔ لہجہ ہے۔ تھیندا اے کہ میٹرک دا نصاب وی، میں گو کہ اے ہک میݙے مخالف ہی ڳالھ کیتی ویندی ہے، لیکن میں تھوڑی اوں حوالے نال ہک ڳالھ کرݨ چاہساں۔ جی، جی، کرو۔ کہ میٹرک دے نصاب دے اندر کجھ چیزاں کھڑیاں تھیاں۔ ٹھیک ہے۔ ہک تاں اے ہے کہ میٹرک دے نصاب وچ قائد اعظم دے حوالے نال میݙا مضمون میٹرک پنجابی لڳا کھڑے۔ ٹھیک ہے۔ ایویں اقبال سوکڑی دی غزل جیڑھی ہے نا، او میٹرک دے نصاب وچ لڳی کھڑی ہے۔ واہ۔ خواجہ فرید دی کافی جیڑھی ہے نا، او میٹرک دے نصاب وچ لڳی کھڑی ہے۔ ٹھیک ہے۔ جیڑھے اساں میٹرک دا نصاب بݨیندے پئے سے، ایں ڳالھ کوں ڈسکس کیتے سے۔ ٹھیک ہے۔ میں آکھیا، میں کئی دفعہ انہاں کوں لکھ وی چکا، کئی ایہو کر چکا، سارے ٻیٹھے ہوئے تھے میٹنگ وچ۔ جی۔ تاں میں ایں ڳالھ دی خود مذمت کردا پیا کہ میݙا او مضمون کوئی آکھے کہ پنجابی ہے۔ صحیح۔ لیکن پنجاب ٹیکسٹ بک بورڈ توں چھپوا ݙتے پڑھے ہیں۔ جی، جی۔ تو ڳالھ ہے کہ ایں قبضے دے تساں ویسو، تاں اوندے بعد اساں ہک کافی شامل کیتی، اوں ویلے اتھاں ہی ٻیٹھے ہوئے ہیں۔ دوستیں جیڑھے ایہو کیتی کہ حمدیہ کافی ہے۔ صحیح۔ کہ ایہا جیڑھا ہے نا، خواجہ غلام فرید دی کہ چوریوں ڄاریوں استغفار۔ واہ۔ جے اے چوریوں ڄاریوں استغفار کیتا، میں اتھاں ہی پچھے ایہا ڳالھ کیتی، میں کہتی، او تاں قبضے اتنے تائیں کیتی ٻیٹھن۔ ہاں۔ کہ انہیں کوں ڄاری دی ڳالھ دی سمجھ نہیں آئی۔ انہیں چاتی چا کتاب، یعنی کہ انہیں اپݨے نصاب وچ، ٹیکسٹ بک بورڈ وچ چھپوا کراہیں، انہیں لکھ چھوڑیے چوریوں یاریوں استغفار۔ یاریوں۔ یاری، مقصد ڳالھ اے ہے کہ جیکر لفظیں کوئی بھن تروڑ، مقصد ڳالھ ہے کہ انہاں کوں اتنی تفہیم کوئی نہیں، اتنا سمجھ کوئی نہیں آندی پئی۔ بالکل۔ تاں ڳالھ اے ہے کہ اے ڳالھ جیڑھی ہے، او جیڑھے انداز نال ٹردی پئی ہے نا، ٹھیک۔ تاں میں اڄ وی ایندی مذمت کرنا، جیڑھا ہݨ اے پروگرام تھی، جیڑھا اے پنجابی کانفرنس دے حوالے نال پنجابی کانفرنس جیڑھی خاص طور تے رحیم یار خان وچ تھیندی پئی ہے، اور صرف میں نہیں بلکہ ساݙے ایں دے خواجہ فرید نال تعلق رکھݨ والے، خواجہ غلام فرید دے خاندان نال تعلق رکھݨ والے وی بہت سارے دوست انداز نال احتجاجی سوشل میڈیا تے آندا پئے۔ جی، سوشل میڈیا تے ڳالھ ٹردی پئی ہے۔ اور ݙیکھو جی، کہ ساکوں کہیں زبان نال کوئی دشمنی کائنی۔ جی ہاں۔ اساں آہدے ہیں کہ اڄ جیڑھا نا بابا بلھے شاہ ہے، وارث شاہ ہے، اساں اوکوں کاؤنٹ کریندے ہیں تہاݙا پنجابی، اساں اوکوں آکھوں کہ نہیں، او ساݙا سرائیکی۔ نہیں، میݙی ڳالھ سݨو، اتھے تھوڑی جی ڳالھ میں ایہو کریساں۔ اچھا۔ کہ بابا بلھے شاہ جیڑھے ہیں نا، جی۔ بابا بلھے شاہ دی پیدائش اچ شریف دی ہے۔ ٹھیک ہے۔ 6 سال دی عمر تئیں او اچ شریف رہ ڳئے۔ اچھا۔ اور انہیں دی زبان وچ تاں جیڑھا ہے نا، زیادہ لفظ سرائیکی دے وی موجود ہیں، اے عمر دے بعد صرف نہ ہوندے زبان۔ تحقیق تھیندی آندی ہے۔ اچھا، اوندے بعد اے ہے کہ ساݙے پنجابی لکھݨ والے دوست جیڑھے ہیں نا، جی، جی۔ کئی کتابیں وچ انہیں کوں انہیں دی پیدائش ہی قصور دی ݙکھا کھڑائی۔ مقصد ڳالھ ہے کہ اے ہک تحقیقی حوالے نال ݙٹھا ونڄے تو ایندے وچ ساکوں بہت زیادہ کم کرݨ دی ضرورت ہے۔ جی۔ ساݙے احباب کوں ایں حوالے نال صرف زبانی نہیں بلکہ کوئی نہ کوئی اہم قدم چاوݨ دی ضرورت ہے۔ صحیح۔ کیونکہ صرف ہک اے کم نہیں، صحیح۔ بلکہ ساݙے تاں، جیں اے آکھیا ہا نا کہ اپݨا ہتھڑوں وٹڑوں ہتھڑے، پیروں وٹڑے، پیریں وٹڑوں پیر، تساں نہ متیاں گاجراں، اساں نہ متے ٻیر۔ ٻیر۔ یعنی اے بابا فرید دا ہک اہم حوالہ آندے، جیڑھا ایں اچ بہاؤالدین زکریا تے بابا فرید چونکہ ٻہوں قریبی دوست وی ہن تے مسات ہن آپت اچ، صحیح۔ ہک ہم عصر ہن۔ تاں بابا فرید کنے ہک ایویں دوستانہ شکایت کیتی کہ تہاݙا ایں دفعہ گفٹ نہیں آیا، تہاݙی سوکھڑی نہیں آئی ایں دفعہ۔ تاں انہیں آکھیا سوکھڑی تاں ایں نہیں آئی کہ تساں لوکاں نہیں بھیجی، ہتھ کوں ہتھ سجھدے۔ یعنی ایں شعر کوں ݙیکھو تے کون آکھسی جو پنجابی ہے؟ پر اونکوں تساں سب توں وݙا پنجابی دا شاعر بݨائی کھڑے۔ تاں مقصد اے ساݙے وچ بہت سارے اے زوری نہیں تے نہیں تھیندا ہوندا کوئی وی کم۔ جی۔ تاں ساݙے پروگرام کوں سائیں راول بلوچ صاحب ݙیہدے ٻیٹھن اور پسند کریندے پن، تہاکوں سلام پئے ݙیندن۔ جی، وعلیکم السلام۔ ایویں سائیں ذہین ملغانی صاحب پروگرام کوں ݙیہدے پن، پسند کریندے پن۔ سائیں سارے دا شکریہ، سارے سڄݨیں دا۔ لیہ ٹی وی ایچ ڈی چینل کوں مزید ترقیاں ݙیوے، دعا پئے کریندن۔ اللہ تعالیٰ، جی، بہت خوبصورت پروگرام ذہین ملغانی۔ جی۔ اور ایویں ہی جیڑھا نا تھوڑا جیہا ساݙا تہاݙے کم تے ڳالھ مہاڑ تھوڑی رہ ڳئی۔ میں او جائزے دے حوالے نال تھوڑی جیہی ڳالھ کوں جوڑ چھوڑیساں۔ تے اوکوں اساں انشاءاللہ ڳالھ کریندے ہیں، اوندے بعد کچھ فرمائشاں آندیاں پیاں۔ جی، جی۔ او آخر تے تہاݙے کولوں سݨ۔ میں ہک ڳالھ تھوڑی جیہی کر چھوڑاں، مختصر، جیویں ڳالھ مختلف انداز دی تھیندی پئی ہے۔ جی، جی۔ کہ میں ہک سلسلہ شروع کیتا سرائیکی ادبی جائزے دا۔ جائزے، او تے آندے پیا۔ جی، جی۔ او جیڑھا جائزے دا سلسلہ شروع کیتا، جائزے تاں کتابیں اخباریں اچ چھپدے رہندے۔ جی، جی۔ لیکن اے ہک میں مختصر ڳالھ کریساں کہ منفرد جائزہ ایں انداز نال ہا کہ اے کتابی شکل اچ شائع تھیندا رہ ڳئے۔ جی، جی۔ اور اے مسلسل 25 سال کتاباں شائع تھئے۔ مسلسل 25 سال۔ اور میں اے آہداں کہ مسلسل 25 سال کوئی جائزہ کتابی شکل اچ ݙیوݨ سرائیکی ادب دے علاوہ کہیں زبان اچ سارے پاکستان اچ کائنی، ایون اردو اچ کائنی۔ بالکل۔ اور ݙیکھو جی، اساں وی او ساکوں عطا تھیندیاں رہین سوکھڑیاں تہاݙی طرفوں۔ جی، اونکوں ول اے ہے کہ احباب کوں ضرورت ہوندیاں ہن نا، جی ہاں۔ اوں دے وچوں کجھ ایہا کر کے اونکوں میں ادب کہاݨی دے ناں نال دوبارہ شائع کرا ݙتی ہے۔ 1993 کنوں اے ٹور شروع کیتی ہے۔ 2017 تائیں۔ 2017 تائیں ہک سیریز دا ہک سلسلہ ہے، ادبی ٹور دے ناں تے، کہیں ویلے جی، تے مختلف ناں وی مختلف محفوظ ادبی دے ناں تے، ادبی سنجوگ دے ناں تے، ادبی راند دے ناں تے، ادبی سدھ دے ناں تے، ادبی سوکھڑی دے ناں تے، ادبی پرکھ دے ناں تے، وݙی ڳالھ ہے سئیں، ادبی پندھ دے ناں تے، دڳ دے ناں تے، جھات دے ناں تے، ناں وی کٹھے کرݨ دی کوشش کیتی ہے، محفوظ کرݨ دی کوشش کیتی ہے۔ ادبی سانجھ، ادبی پور، اے سئیں ادبی سرت۔ سرت۔ اچھا، اے سونہہ، ادبی سونہہ، غونت، سرت، ستر، پوڑی، آہر۔ اے تہاݙے خوبصورت ناں ہن سئیں، ایں دے حوالے نال تساں ݙتن۔ اور ایکوں ہݨ ول جیڑھا نا تساں اے وݙا اچھا کیتے کہ ادب کہاݨی دے ناں تے اے سارے کٹھے کر کے کٹھے چا کیتے۔ اے کتابی شکل وچ۔ تھوڑا جیہا مختصر کیتے کیونکہ 1250 صفحے دی کتاب بݨدی ہئی۔ جی، جی۔ تاں میں اونکوں تھوڑا ایہو کر کے 500 صفحے تے لکھے نا۔ آخری ٹچ تہاݙا ایویں اساں ݙیسوں کہ تہاݙا جیڑھا ہئی پی ایچ ڈی دا حوالہ۔ جی، پی ایچ ڈی دا۔ اوندے وچ سرائیکی افسانی ادب۔ جی، جی، اوندے وچ چونکہ ناول، افسانہ اور ڈرامہ، اے ترائے ریسرچ ورک ہے۔ جی، جی۔ اے ترائے اصناف جیڑھے ہن نا، اے سرائیکی ادب وچ کیڑھے انداز نال ٹرین تے کون کون انہاں وچ کم کریندا رہ ڳئے، کیویں کم کریندا رہ ڳئے۔ تے اے کتاب وی چونکہ چھپ چکی ہے، تاں ساݙے واسطے اے بہت وݙا اے رنگ ادب پبلیکیشن جی، کراچی توں۔ کراچی توں شائع تھئی ہے۔ جی، جی۔ تے اے کوئی دوست چاہون تاں ایویں میں ہک کتاب، بے شک او مختصر کتاب ہے، اکادمی ادبیات دی طرفوں آخری کتاب جیڑھی میری شائع تھئی ہے، او ہے کہ سرائیکی اپݨا ادب دی تاریخ۔ تاریخ سرائیکی ادب۔ جی۔ تاں او تاریخ، مکمل تاریخ تاں میں وی نہیں آہدا، جی، جی۔ لیکن انہیں چونکہ ناں رکھے پہلے تاں انہیں 75 سال دے ادب دے بارے وچ، یعنی 1947 توں گھن کریں 2002 تے 75 سالہ ادب جیڑھا ہے او لکھواوݨ دی انہیں کوشش کیتی ہے۔ جی، جی۔ تاں اوندے وچ او چونکہ انہیں دا ہک ایہو ہا کہ مختصر توں مختصر لکھ کے ݙیو۔ او تاں 150 صفحہ آہدے ہن، اے ول وی میرے کولوں 200 صفحے توں زیادہ تھی ڳئی ہے۔ جی، جی۔ تاں اے ہک مختصر ادبی اصناف دے حوالے نال ایکوں آکھ سڳدے ہیں، کیونکہ انہیں پہلے ادب کہاݨی دا ناں ݙتا ہا ایکوں، 1947 کنے رکھ کے 2022 تائیں۔ وت اے انہیں ادب کہاݨی دی بجائے دا ناں سرائیکی تاریخ، سرائیکی ادب، تاریخ پنجابی ادب، تاریخ بلوچی ادب، ساریاں زباناں دے حوالے نال ݙتی نے۔ تے اے وی ہک اردو وچ ہے، لیکن ہک مختصر تاریخ ہے جیڑھی سارے سرائیکی ڄاݨݨ والیاں واسطے ہک اہم حوالہ ہے۔ اچھا، بہت سارے دوست ساکوں فیس بک تے جوائن کیتی ٻیٹھن۔ جی۔ اساں سارے دوستاں دے ممنون ہیں کہ پروگرام ݙیہدے وی ٻیٹھن اور فیڈ بیک we ݙیندے ٻیٹھن۔ میں خود وی سارے دا شکر گزار ہاں۔ جی۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ ایویں ہی ہݨ دوست کامران تھند صاحب اور کچھ دوست ٻئے وی کریندے پئن کہ تساں ساکوں اپݨی شاعری وی کچھ سݨواؤ۔ تے خاص طور تے قطعات سرائیکی دے حوالے نال، تاں کجھ عطا کرو سئیں۔ پہلے میم دے اولے چوں۔ میں میم دے اولے چوں ہک نظم چھوٹی جہی جی، جی۔ پیش کر ݙینداں۔ جی، جی، عطا ہو۔ کہ نو مصرعے، چونکہ میں صرف ہک نظم ایہو کریناں، کیونکہ ٹائم the تھوڑا جیہا تھیندا پئے۔ جی، جی۔ کہ امی پڑھائی کیتے مکتب نہ ونڄݨ والا۔ واہ۔ امی دا اساں عام طور تے ہک معنی جیڑھا گھندے ہیں، او ٻئی ایہے اچ۔ میں تھوڑا جیہا اینکوں ایہو کیتے کہ عالم اوں توں ودھ نہ کوئی۔ واہ۔ عالم اوں توں ودھ نہ کوئی۔ عامل اوں توں ودھ نہ کوئی۔ بہت اچھا۔ جیکوں العلیم دی طرفوں ہاں ہاں۔ ہر ہک علم سکھایا ڳیا۔ ہاں ہاں۔ ہر نکتہ سمجھایا ڳیا۔ واہ واہ۔ کون پڑھیندا، کون سکھیندا۔ بہت اچھے۔ اینجھا علم تے اینجھے نکتے۔ واہ۔ تہوں تاں دنیا دا کوئی مکتب واہ۔ میم مٹھل دے قابل کائنی۔ کیا بات ہے، سبحان اللہ، ماشاءاللہ۔ ایں طریقے نال مفہوم پیش کرݨ دی کوشش کیتی اور میری اے وی کوشش رہی کہ میم مٹھل میں ہر نظم وچ شامل کرݨ دی کوشش کیتی ہے۔ ماشاءاللہ سئیں۔ نظم جیڑھی سکھ سوجھل ہے۔ سکھ سوجھل وچ تساں کوں سݨاؤ۔ میں ایندے وچوں کوئی ہک غزل دے چند شعر آہدے وے یا نظم کوئی۔ ساکوں ہر رنگ دا ایہو ذائقہ تھوڑا تھوڑا۔ ٹائم ہے تاں میں ضرور جی، جی، ساݙے کن ہے پیا ٹائم the. ٹھیک ہے، ٹھیک ہے، ول تاں میں کوئی ہک غزل دے چند شعر سݨا ݙینداں۔ بالکل سئیں۔ ہک مختصر جھئیں ایندے نال۔ جی، دوست کہ تانگھ اچ۔ رات دیاں پینگھاں کون کپیسی۔ واہ، رات دیاں پینگھاں کون کپیسی۔ رات دیاں پینگھاں کون کپیسی۔ بہت اچھا۔ بچسی تاں کوئی ساتھ نبھیسی۔ واہ واہ۔ ساوݨ ات واری نہیں وٹھا۔ اچھا۔ ساوݨ ات واری نہیں وٹھا۔ کیڑھا ٹوبھا سال تنگھیسی۔ ہائے ہائے۔ ساوݨ ات واری نہیں وٹھا۔ کیڑھا ٹوبھا سال تنگھیسی۔ روہی دا پورا منظر آ۔ جے قد کاٹھ برابر تھی ڳئے۔ واہ۔ جے قد کاٹھ برابر تھی ڳئے، ساکوں گودا کون سݙیسی۔ کیا بات ہے۔ جے قد کاٹھ برابر تھی ڳئے، بہت اچھا۔ ساکوں گودا کون سݙیسی۔ تھل دی ریت سجاڳ تھئی تاں۔ ہاں ہاں۔ تھل دے حوالے نال۔ جی جی۔ کہ تھل دی ریت سجاڳ تھئی تاں، کر تے ٻیڑی ٹردی ویسی۔ ٹردی ویسی۔ بہت اچھے، بہت اچھے۔ تھل دی ریت سجاڳ تھئی تاں، کر تے ٻیڑی ٹردی ویسی۔ جئیں کہیں یار کوں یار نہ ڄاتا۔ اچھا۔ جئیں کہیں یار کوں یار نہ ڄاتا، ٻولی دے وچ نانگ سمبھیسی۔ بہت اچھے۔ جئیں کہیں یار کوں یار نہ ڄاتا، ٻولی دے وچ نانگ سمبھیسی۔ سمی وانگوں سنگھڑ کے تائیں۔ واہ واہ، سنگھڑ دی داستان ہے سئیں۔ سمی وانگوں سنگھڑ کے تائیں۔ واہ۔ بارے بار برہوں دے چیسی۔ اپݨے آپ دی سدھ نہیں الفت۔ بہت اچھا۔ اپݨے آپ دی سدھ نہیں الفت، کون کہیں کوں رستہ ݙیسی۔ بہت اچھا، بہت اچھا۔ کیا بات ہے۔ اور ہک نظم دا رنگ۔ جی جی۔ کہ اچھا۔ ساݙے پروگرام کوں، پاندھی، ڳالھ بھائی، پاندھی ٹردا جی، اے ݙو ناں آ ڳئے سئیں کہ حماد سرائی، امداد سرائی، فواد سرائی۔ سارے سڄݨاں دا شکریہ، ظاہر ہے۔ سرائی، سارے سرائی مارکا پسند کرے پئے۔ ظاہر ہے میاں الہی بخش سرائی دی یاد تازہ کر ݙتی وے، سارے تساں، تہاݙا اپݨا حوالہ ہے تے نال او تاں خاص طور تے گھرانے دیاں ڳالھیں ہن کہ سکھ سوجھل۔ جی۔ کتاب دا عنوان ہے۔ جی۔ ایں عنوان دے حوالے نال ہک جی، عطا۔ نظم چھوٹی جئی۔ ماشاءاللہ، چاساں دی۔ تہوں تاں بھالاں بھال تے ٻیٹھوں۔ واہ۔ تہوں تاں بھالاں، تہوں تاں بھالاں بھال تے ٻیٹھوں۔ ٻیٹھوں۔ کیوں جو آس دا ٻلدا ݙیوا۔ واہ۔ کیوں جو آس دا ٻلدا ݙیوا۔ ہاں۔ تھل روہی دے ٹٻے ٹپ تے۔ آہا۔ تھل روہی دے ٹٻے ٹپ تے۔ روہ دمان دے پینڈے کپ تے۔ واہ۔ روہ دمان دے پینڈے کپ تے۔ ٻیٹ دے ٻیلے جھاڳ کرائیں۔ واہ واہ۔ ٻیٹ دے ٻیلے جھاڳ کرائیں۔ ٻنی تے کچھی دے پندھ وی۔ واہ۔ لنگھ تے آخر دھمی والے تارے وانگوں۔ بہت اچھا۔ چٹے ݙینہہ دی وونت پچیسی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ مقصد ڳالھ اے ہے کہ کجھ دوست میکوں تھوڑا جیہا ایہو کرن کہ تساں کچھی کوں یا ہک حصہ نہیں وے ڳݨدے۔ جی جی۔ تاں میں تے 98 وچ اے ڳالھ لکھے تساں۔ لکھے اور ڳالھ اے ہے کہ میں اونکوں ٻنی تے کچھی ݙوہائیں کوں ایں انداز نال، ٻنی جیڑھی ہے نا، جی۔ او دمان دا حصہ ہے۔ دمان دا حصہ ہے۔ کچھی جیڑھی ہے نا، او تھل دا حصہ ہے۔ حصہ ہے۔ تو مقصد ہے کہ تھل ہک وݙی ڳالھ ہے۔ کچھی دی ڳالھ کرݨا تاں کچھی حوالے نال آندا، اونکوں کچھی بݨایا تاں کچھی دی ڳالھ کری آندی، او ظاہر ہے تھل دے وچ اساں اونکوں جیویں ٻنی کوں شامل کریندے پئے، ایویں اساں ٻیٹ دا حوالہ جیڑھا ݙیندے ہیں، ٻیٹ ہی اونکوں کچھی نال ملدا جلدا۔ بہرحال، تھل تے یعنی وقت دوبارہ میں نظم کوں کرنا کہ تہوں تاں بھالاں بھال تے ٻیٹھوں، بھال کے ٻیٹھوں۔ کیوں جو آس دا ٻلدا ݙیوا، واہ۔ تھل روہی دے ٹٻے ٹپ تے، واہ۔ روہ دمان دے پینڈے کپ تے، واہ۔ ٻیٹ دے ٻیلے جھاڳ کرائیں، ٻنی تے کچھی دے پندھ وی، واہ۔ لنگھ تے آخر دھمی والے تارے وانگوں، بہت اچھا۔ چٹے ݙینہہ دی وونت پچیسی۔ بہت اچھا، بہت اچھا۔ دھمی والے تارے وانگوں چٹے ݙینہہ دی وونت پچیسی۔ تاں اوندے نال قطعات کجھ دوست، چلو، میں قطعات وی کوئی ݙوہڑا۔ خاص طور تے محمد کامران تھند صاحب دی فرمائش ہے، سئیں، ݙو چار قطعات ساکوں سرائیکی دے اپݨے عطا کرو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تاں انہاں دی ایویں ٹر پھر تے ڳالھی ہم حیاتی۔ جی۔ قطعہ ہے۔ ایویں ٹر پھر تے ڳالھی ہم حیاتی۔ جی۔ تہوں واقف ہمی ہر ہک دے در دا۔ واہ واہ۔ ایویں ٹر پھر تے ڳالھی ہم حیاتی۔ واہ واہ۔ تہوں واقف ہمی ہر ہک دے در دا۔ جی۔ میں در در دی ہے چھاݨی ریت الفت۔ جی۔ نمھی معلوم رستہ تہوں گھر دا۔ واہ واہ، واہ واہ۔ اور ایویں چار مصرعے دے حوالے نال میں شمیم بخت صاحبہ، پروفیسر صاحبہ ہن سئیں، ملتان توں پروگرام پسند کریندیاں پئین اور تہاکوں سلام ݙیندے پئین۔ منیر احمد کھوکھر صاحب ہن، ساݙے ٻہوں اچھے صحافی ہن۔ جی، بالکل۔ او وی پسند کریندے پئین۔ عصمت اللہ شاہ وت تہاکوں سلام ݙیندے پئین۔ سائیں، وعلیکم السلام۔ جی، جی۔ خیر ہووے۔ میں ہک ایہو کریندا، چار بند ہن، روہ روہی تھل دمان۔ واہ۔ ہک روہ دے حوالے نال، ہک روہی دے حوالے نال، ہک تھل دے حوالے نال، ہک دمان دے حوالے نال۔ واہ واہ۔ عطا ہو۔ کہ روہ دی واہ مہمان نوازی، راول راوا روہ اے۔ واہ۔ روہ دی واہ مہمان نوازی، راول راوا روہ اے۔ روہ اے۔ سنگھڑ تے ٻنی دی چٹوݨ دا وندلاوا روہ اے۔ واہ واہ۔ روڈو ڈوڈک سیمنٹ پاروں چوتھا پاوا روہ اے۔ الفت راول نال سمی دا پاند اڑاوا روہ اے۔ واہ واہ۔ روہی ماء دھرتی ہے ساݙی، روہی پیر فرید دا گھر اے۔ گھر اے۔ روہی ماء دھرتی ہے ساݙی، روہی پیر فرید دا گھر اے۔ لئیاں لاݨے ڄالیں پیلھوں، ہر وݨ ایندا ور اے۔ ہائے۔ لئیاں لاݨے ڄالیں پیلھوں، ہر وݨ ایندا ور اے۔ ور اے۔ ٹٻے ٹوبھے ماݨ ودھاون، ریت ایندی چادر اے۔ ہاں۔ روہی ریت دی راکھی الفت، کیوں آکھوں سنڄ بر اے۔ بہت، بہت۔ روہی ریت دی راکھی الفت، کیوں آکھوں سنڄ بر اے۔ بہت۔ تھل مارو دے پندھ کرݨ لو، اٹھ تے پاندھی نت بھائیوال۔ ہائے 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 ہائے۔ تھل مارو دے پندھ کرݨ لو، اٹھ تے پاندھی نت بھائیوال۔ سسی پنوں ہیر تے رانجھا پیر، پیت پریت دی خاص مثال ہن۔ واہ واہ۔ خجیں نال ہے رونق تھل دی، ہاں۔ توڑے کال کریہہ دے سال ہن۔ جی۔ پار پوادھ دے ݙاڈھے الفت تھل دے کیتے مندڑے۔ واہ واہ، واہ واہ۔ اور دمان دے لکھ احسان مگر نئیں چس رہ ڳئی، بے چسے ہیں۔ بہت اچھے۔ تس علم دی رڄ وسمائی رہندوں، توڑے مݨ دریا تے تسے تسے ہیں۔ بہت اچھے۔ تہوں روہ جبل تئیں ونڄ رلدوں، نئیں وس لڳدا، بے وسے ہیں۔ واہ واہ۔ بکھ تس توں الفت دھاں نکلے تاں آہدن ڈھیر پرسے ہیں۔ جی سئیں، ساݙے پروگرام دا پتہ ہی لڳیا سئیں، تہاݙے نال پورا گھنٹہ۔ چھیکڑی بند جیویں ویندے ویندے کہ دعا ݙیندے ہوئے کہ جند جیوی پندھ اڑانگے ہن، نہ کہیں دا دیر سویر ہووی، نہ راہ دا کنڈا پݙی کوئی، نہ تتی وا دا پھیر ہووی۔ کل راہیں پندھیں منزل تائیں اندھیر ہووی، نہ دیر ہووی۔ الفت چوطرفوں سدھ ہووی، شالا خیر ہووی جتھ پیر ہووی۔ ایں پروگرام دے بارے تھوڑی رائے ݙیسو، اوندے بعد اجازت چاہندے ہیں تاں سوچݨا کنوں۔ سب توں پہلے تھل رنگ۔ جی، سب توں پہلے تاں میں پہلے وی ایہا ڳالھ کر چکا کہ تساں تھل رنگ دے ناں نال پورے وسیب دی ڳالھ ٹریندے پئے ہو۔ بالکل۔ اور ہک اچھے انداز نال تساں ہک ہفتہ وار پروگرام جیڑھا بݨایا ہوئے، تاں میرا خیال ہے کہ دوست جیڑھے ہن نا، او ایندی بھال بھلیندن۔ او ایں ڳالھ کنے اندازہ تھئے کہ اڄ کتنے دوستیں دے حوالے نال۔ تاں ایں توں مراد اے ہے کہ ڳالھ جیڑھی ہے اے بڑے اچھے انداز نال ٹردی پئی ہے۔ بس دعا کریسوں جو اے ڳالھ ایں توں وی ودھ انداز نال ٹردی رہے۔ انشاءاللہ۔ اللہ سلامت رکھے۔ ساݙے پروگرام دا ویلا توڑ کوں پڄا سئیں۔ سڄݨاں کوں اجازت گھنسوں سئیں، شمشاد سرائی کوں تے سائیں حمید حسن ملغانی کوں موکل سئیں۔ موکل ݙیسو۔ اللہ سوہݨے دی امان۔ اللہ دی امان۔